سئیں گنجی آکھے ڳت بݨویساں، اندھی آکھے سرمہ پیساں، منڈی آکھے بھڄدی ویساں، ٹنڈی آکھے ڈھول وڄاواں، اتے گنگی آکھے ڳاوݨ ڳاواں، ݙوری آکھے کن لا ٻاواں۔ جی واہ واہ ہے، واہ واہ ہے، اللہ بادشاہ ہے، سدھا راہ ہے، دل دریا ہے، کاغذاں دی ٻیڑی، کبوتر ملاح ہے، لوک پئے چڑھدن ساݙی صلاح ہے۔ کویلی ستی سیج تے اٹھ سراندی رکھ، نالوں شودا ہانتی لنگھیا دٻ تے ماریوس لت۔ ہانتی دل وچ آکھیا اتھوں نہ لنگھساں وت، ہݨ تئیں بھڳاں لتاڑیے نی، اڄ کویلی ݙتی اے مت۔ السلام علیکم سئیں، کیا حال ہے تہاݙا؟ امید ہے خیر نال ہوسو۔ اتے سئیں اڄ ول ہک نواں قصہ گھن تے تہاݙے کول حاضر تھی ڳئے ہیں۔ قصہ نوسربازی دا ہے، قصہ لٹݨ آلیاں دا ہے، قصہ ٻیاں کوں دھوکہ ݙے تے انہاں دا مال ہڑپ کرݨ آلیاں دا قصہ ہے۔ ہک بندہ ہک وستی چوں لنگھدا پئے، اور وستی چوں لنگھدے ہوئے او ہک ٻکری دا جیڑھا لیلا، جیویں ٻکری دا نواں جیویں پھل ہوندے، او اپݨے مونڈھے تے چئی ویندے۔ اڳوں ونڄے تاں ݙیکھے کوئی ٻہوں وستی دے وچ لوک اوکوں ݙیہدے کھڑن۔ پراں پراں تھی تے انہیں ݙٹھا کوئی سارے لوک اوکوں ݙیہدے کھڑن۔ اوں اے نہ ݙٹھا اتھاں ترے چور وی اڄے کھڑے ہن جیڑھے اوکوں ݙیہدے کھڑے ہن۔ اور آپس وچ صلاح کریندے کھڑے ہن، یار ایندے کولوں ٻکری دا پھل گھنݨے، پر گھنݨا ہیندے ہتھوں ہے، ایسا دا اساں لیسوں۔ جیا، ٻکری دا پھل گھنسوں اور گھنسوں وی ہیندے ہتھوں، ایجھا دا اڄ بݨیسوں۔ انہاں آپس وچ صلاح کیتی، انہاں آکھیا، او کھنڈ پنڈ تے کھڑ ونڄو۔ پہلے او شودا ہک جیڑھی وستی چوں لنگھیا تاں اتھاں او چور کھڑائی تھیا۔ اوں آکھا، اوئے کاکا، اے کتی دا ٻچہ، اے کیوں مونڈھے تے رکھی ویندیں؟ کتھوں گھدیاں نی تے کݙے گھدی ویندیں؟ اوں آکھیا، اوئے اندھا ہیں، اندھا ہیں توں؟ اے کتی دا ٻچہ ہے؟ اوئے ٻکری دا پھل ہے۔ اوں آکھیا، واہ واہ، تیکوں ٻکری دا پھل نظردا پئے، میکوں کتی دا ٻچہ نظردا پئے۔ اچھا، تیݙی مرضی۔ ایں آکھ تے او اݙے ٹر پیا۔ اتے جناب، ایویں جو اݙے ٹردے، ول اوندے دل اچ شک آ ڳیا اوں ڄݨے دے کہ یار، ایں ڳالھ کیتی تاں ہے، کیا پتہ۔ خیر، او اڳلی وستی پڄدے، اڳلی وستی اتھاں ٻیا اوہو چور کھڑے تھیا۔ اوندے نال دا او نہ ہئی، ہئی ٻیا تریجھا جیڑھا، ترے بندے ہن نا، تریجھا اڳاں کھڑا ہئی، اے ݙوجھا۔ خیر سئیں، او جیڑھے ویلے اتھاں پڄیا، انہیں اوکوں اوہا ڳالھ کیتی۔ اوں آکھا، اوئے، اے کتی دا ٻچہ توں کݙوں گھدیاں نی تے کݙے گھدے وینی؟ اوں آکھیا، اوئے اندھا ہیں، اے کتی دا ٻچہ ہے، اے تاں ٻکری دا پھل ہے۔ اوں آکھیا، تیکوں لڳدا پیا ہوسی، ساکوں تاں نی لڳدا پیا۔ او ایں ٹر پیا، شک پہلے کنوں وی ڈھیر تھی ڳیا۔ اوں آکھا، او یار، پہلے وی آکھے، ݙوجھے بندے وی آکھے، لڳدے کوئی ایندے اچ میکوں کوئی بھلیکا تاں نی۔ خیر، اوں آکھے، کوئی ڳالھ نی۔ اڳوں او ٹردا تھیا، ٹردا تریجھی وستی اچ جیڑھے ویلے ڳیا، تاں اتھاں ٻیا او چور کھڑا ہی تھیا۔ اوں کوں حال حویلا کیتا۔ اوں آکھے، کاکا، کݙوں آندا پئیں، کݙے ویندا پئیں؟ اے ٻکری دا جیڑھا او پھل ہئی، چئی تاں ویندا ہئی۔ اوں نے آکھا، یار، اے کتی دا جیڑھا ٻچہ ہے، مونڈھے تے کیوں رکھی وینی؟ کݙوں آندا پئیں تے کݙے ویندا پئیں؟ اوں آکھے، اندھا ہیں توں؟ اے ٻکری دا پھل ہے، توں کتی دا ٻچہ بݨینی۔ اوں آکھے، تیݙی مرضی ہے، ساکوں تاں ایویں نظردا پئے، اے تاں کتی دا ہی پھل ہے، کتی دا ٻچہ ہے یعنی۔ او خیر سئیں، اوندا شک ٻہوں پکا تھی ڳیا۔ اوں آکھیا، تیݙی مرضی ہے جو ایں کتی دے ٻچے کوں مونڈھے تے چئی ودا رہ، ساکوں کیا۔ او سئیں ایویں ایں پاسوں لنگھیا، اوں دل اچ سوچیا، یار، اے ڳالھ تریجھا بندہ میکوں آہدا پئے، میکوں ہی بھلیکا پئے، اے شاید کتی دا ہی ٻچہ ہے، اے ٻکری دا پھل کینی۔ اوں نے دل وچ ایہا ڳالھ آئی، اوں سئیں اوں ٻکری دا او جیڑھا پھل ہئی بھکا سٹھا، او اڳاں تھیا، پچھوں او بندہ کھڑا ہی تھیا۔ او اوں پھل کوں چیندا اوں پیا ڳیا، اساں اوندا قصہ چاتی ٻیٹھے ہیں۔ سائیں، قصہ تساں سݨیا، یقیناً پسند آیا ہوسی، اور جے پسند آیا ہے تاں چینل وی سبسکرائب کریسو اور تساں بیل آئیکن وی دبیسو اور محبتاں دے نال شیئر وی کریسو۔ ملسوں ول نویں ویڈیو نال، نویں قصے نال۔ او تئیں اللہ دی امان، پاکستان زندہ باد۔